تحق لهنا ركم أبوي والكتائب أوكي أبوي والكتائب قن أبوال عن كله سلزموتو قلنا شدشت عامتين كله سلزموتو زفلت تاريخ مزين عبا حفتو قن نوهس أنا حقصع لبز قبر ما تبقى عم حروينا كتول كلابين سمعي فلي تقارئنا يتول البر عم حروينا كتول سمعي فلي زسمتين كتول كايز اللونكم سلام كبراتن فتواتن بيت سبنا زي دعمات ميديا أيوم نمدبنا لايك شيرنا قبركم كتاترنا إنا نعدمكم كم دمام نزي كانل حدش نتخوينكم دما سابسكرايب بمقبار بيت سبنا قولون استين نافتينا يلومي حابريتا خصدوكم فتواتن كبراتن بيت سبنا بتعمل تقرر جنرال ساموراينوس زهبوك على محتت كلكم سمعكم وتقونيكم لحرداء زي سمعكم ووغن أبزي صموق قبلنا توانا حساب بفلاي أب منتا أيو تخرط غيرو تزاريبو زبل ناباقم كنا بلو إنامو سكاب فزامة مدبنا مسانا خصان حنا نعدمكم تاي كبلي قليسو جنرال ساموراينوس أتي تمالي هزو تقراي جيغنا زغورو تمالي بمسواتي دك تقراي جنرال نتشمت زرخباب جنرال نايلو مغن مسبلت اغنا خوين مسرح زلو جنرال ساموراينوس تاي كبلي قليسو بلوخلوخ أيتو بولو طالبو قالو بلوخلوخ أيتو بولو كبلي قليسو زلو أب تقراي زلوخم مراحة سراويت إنا تبلو أب تقراي زلوخم بوليتيكا مراحتي إنا تبلو بفلاي نمراحة حوحاتي وانا تخرط غيرو زقلس نيرو نسراويت تقراي أزستي نتوم كابتي سنتت زدحنو جيغانو إيو تخرط غيرو ززارب نيرو بلوخلوخ أيتو بولو إيلو تزاريو تعمز قرم مالتي هذوي أنا زعمل له والكايت سفري سلمتي كل زنو تقراوي مرجع حق منقستاوي مسل حزبي لعلي بوليتيكا ودبون نايو جيغنا أيد لينا حزر لينا ناي سلام جيغنا تقراي زد لينا حزنزي كما كاك أخاف تتعرض عنه تعرف نسونا عالم منتمم أنا هاتا أمنتي الزربي لهم تاي تعرفون أنا أنت أزيد له زي حق منقستاوي مسل حزبي أيب سم كان دول له لكجري يقول له الكامل يقول سلام وسلف قبل زخاء الحزب بعالك خبر زخاء الحزب هذا الدرجات كم زخاء الحزب كمرضي يقول له من المخنيات يلا مالته أكتيفو كم أكتيفو غيرنا كم رأينا خلينا تدالي زلوا كواجا بعفارم زعلمتن أنت بتقرأي جالس كوينون كل تابو بعرف كواجا تدالوا سراويت عبزل له ونتات زعما زعما أين the intention the delete من ترديني أوكي قبل قل نسخة أمينا أنا تعرفه ما تصير تحيز مدون تسمده تخبري مدون تدون ولا سلام تلنا ولا إيدنا انتهينا ولا خمس تقولنا خطفونا عم زمزرهم سمعين الحديث خوابونا يم كتفونا يم هم زيهم قلنا من الزبال لهم ما أنت تادي دي أركي تقدر نوقي خطوة بدل قلنا له ماني شعبيا كلتنا قري يسترغل حدث كتفوهم تقرأي نوكينات كتكدل تدليو زدليو خلته حيلتات وانا نتلو زول لحدا إرترا شعبيا مالتي كلا إساس من حزب تقرأي زحالي اللي معلته أنا يفلت ما تعرفش هذا هو جنرال ده هنركا بتوجان بخينات المفكر أخلي جاي لي تفلجنا تزفلت حوحات الله دو إلا يسلي بيت طولوا الملأختي أبي أحمد بزتوالي من قدي زي ما حلال فايز مثلا سلازي ني أبي أحمد دليت ني أبي أحمد ملأختي إيو زي ما حلال فزلو جنرال ساموراينوس بتعم زقار رميز صرف استحوصو قال محتت يقرو صمدون دوي بل كبل قليس الله مريت نابي كيخد سقيلو مرس أي كايد لكعتناي أبي أحمد ويتما توقيتها جردا قدمي حز زقارس أزنورا ويتما جنرال سألقانون ترقاقامي زقارس أزنورا حزبي معراب
ናብ መረቦቱ ይመለስ ወላ ኣይመለስ ግን መረፃ ክካየድ ኣለዎ ትመሬት ናብ ዝኸዱ የለን እቲ መረፃ ግን ክካየድ ኣለዎ እናበሉ እዮም ሰሚዕናዮም ቅድሚ ሕዚ እውን ጀነራል ሳሞራ የኑስ እንታይ ክብል ይገልጹ ዘሎ መሬት ናበይ ከይኸይድ ስቑኢሉ መረፃ ይካየድ እዚ ካብ ታሪክ እውን ዘይምምሃር እዩ ዝመስል ኣብ ትሕቲ ሕገ መንግስቲ ከም ዘየለና እናተፈለጠ ባዕሉ ጀነራል ሳሞራ የኑስ እውን እናፈለጠ ብሕገ መንግስቲ እትምራሕ ሃገር ከም ዘይብልና ኣብዚ ሕዚ እዋን እናፈለጠ መረፃ ሕገ መንግስታዊ መሰል እዩ ክብል እዩ ገሊጹ ዘሎ ትክክል እዩ ሕገ መንግስታዊ መሰል እዩ ግን ህዝቢ ትግራይ ኣበይ ኣሎ ሕዚ ህዝቢ ምዕራብ ትግራይ ኣበይ ኣሎ ካብ ምብራቅ ትግራይ ብርክት ዝበሉ ከባቢታት ተመዛቢሉ ህዝቢ ኣብ ምንታይ ኣሎ ሕዚ ደቡብ ትግራይ ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ሕዚ ሰሜን ምዕራብ ትግራይ ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ሕዚ ገለ ክፋላት ሰሜን ምዕራብ ትግራይ ኣብ ትሕቲ ፀላእቲ ኣብ ዘለዋሉ እዋን እዩ ዘሎ ካብ መረቦቱ ተመዛቢሉ ኣብ ኬንዳ ኣብ ፀሓይ ኣብ ቁሪ ኣብ ስቃይና መከራና ኣብ ጥሜትና ኣብ ሕማምን እዩ ዘሎ እዚ ናፈለጠ ግን ብጣዕሚ ዝገርም መረፃ ክካየድ ሕጋዊ መንግስታዊ መሰል እዩ ክብል ገሊጹ ኣለዎ ሕገ መንግስታዊ መሰል እዩ ትኽክል እዩ ግን ኣበይ ኮይኑ እዩ ክመርፆ ኩናት ዝሰዓር ብቴክኖሎጂን ብሎጂስቲክስን እዩ ክብል ድማ ተዛሪቡ ኣሎ ከም ኣብነት እውን ኣልዒሉ እዩ ቬንዙዌላ እንዶ ተመልከቱ መራሒ ከመይ ገይሩ ተወሲዱ ስለዚ ከይትሰዓሩ ዝተባሃልክምዎ ግበሩ ቪዲአር ድማ ይፈፀም ብጣዕሚ ዝገርም ከምዚ ክብል እዩ ተዛሪቡ ዘሎ እዚ እዩ ተዛሪቡ ጀነራል ሳሞራ የኑስ እቲ ትማሊ እነኽብሮ እንኮርዕሉ ዝነበርና ጅግና ሎሚ ብገንዘብ ተዓሽኡ ብገንዘብ ተዓዲጉ ወይ ድማ ፅልኢ ውልቀ ፅልኢ ምስ መራሕቲ ትግራይ ውልቀ ፅልኢ ብዝፈጠሮ ውልቀ ንሕንሕ ብዝፈጠሮ ብፍላይ ድማ ምስቲ ኣብ ዝሓለፈ 27 ዓመታት ኣብ ኢትዮጵያ ዝነበረ ናይ ድሕንነት ኣመራርሓ ጌታቸው ሰፋ ዝተባሃለ ምስኡ ብዘለዎ ውልቀ ሽግር ውልቀ ቂም ናብ ከምዚ ዓይነት ዝወረደ ንህዝቢ ትግራይ ዝብድል ንህዝቢ ትግራይ ዝኽሕድ ቃለ ምሕተት እዩ ኣካይዱ ዘሎ ስለዚ ዝተባሃልክምዎ ግበሩ ክብል እዩ ኣባቂኡ ዘሎ እዚ ኩሉ ዝተኸፈለ መስዋእቲ መንእሰይ ትግራይ ዝኸፈሉ መስዋእቲ ንዕኡ ኣነኣኢሱ ሕዚ እውን ዝሓለልና ኣካል የለን ህዝቢ ትግራይ ብስሪኡ ብቃልሱ እዩ ደው ኢሉ ዘሎ ማንም ሓልዩ ይኮነን ጠጠው ክብል ገይርዎ ዘሎ ውዕሊ ፕሪቶርያ ክፍረም ዝኽኣለ እውን ሳላ መስዋእቲ እዩ ማንም ሓልዩ ዝተኸወሉ ኣካል የለን ግን ከይትሰዓሩ ዝተባሃልክምዎ ግበሩ ኩሉ ሻዕኹም ትሰዓሩ ዝዓይነቱ ቃለ መሕተት እዩ ገይሩ ኩናት ዝሰዓር ብቴክኖሎጂን ብሎጂስቲክስን እዩ እዚ ከዓ የብልኩምን ብልፅግና ወይ መንግስቲ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ግን ኣለዎ እዩ ከጥፍአኩም እዩ ዝተባሃልክምዎ ግበሩ ከይትሰዓሩ ክብል ይገልጹ ዘሎ ውሕዳት ከይትሕተቱ ተባሂሉ ኩናት ኣብ ትግራይ ክካየድ የብሉን ዝበለ ኮይኑ ጀነራል ሳሞራ የኑስ መንግስቲ ፌደራል ኩናት ኣይደልን ናይ ትግራይ ጀነራላት ግን ይፍክሩ ኣለዉ በለኽሎ ኮይና ንብሎ እዚ ከዓ ክብል ይገልጹ ዘሎ ብጣዕሚ ዝገርም ብጣዕሚ እውን ዘሕምም መንግስቲ ኢትዮጵያ ኩናት ኣይደልን መንግስቲ ኢትዮጵያ ኩናት ኣይደልን ኣብ ትግራይ ዘለኹም መራሕቲ ኣብ ትግራይ ዘለዉ ጀነራላት ግን ይፍክሩ ኣለዉ እዚ ድማ በለኽለኹ እዩ ዝበሃል በለኽሎ ኮይና ንብሎ ዓቕሚ የብልኩምን ክብል ኣባቂኡ ኣሎ ስለዚ ብጣዕሚ ዝገርም ናይ ጀነራል ሳሞራ የኑስ ብሓቂ ህዝቢ ትግራይ ክንደይና ዝኣክል ክዕዞ ዝኽእለሉ መንገዲ ተፈጢሩ ዘሎ እዚ ክዛረብ ከሎ ግን ብጣዕሚ ዝገርም ክሳብ መትንታቱ ጀማውቲ ናይ ክሳዱ ጀማውቲ ናይ ሙሉእ ኣካሉ ክሳብ ዝወጣጠር ብስምዒት እዩ ተዛሪቡ ሕዚ እውን ኣብ ልዕሊ መራሕቲ ትግራይ ዝኾነ ከቢድ ዝኾነ ቂም ዝሓዘ እዩ ዝመስል ብዝሓዞ ቂም ድማ ህዝቢ ትግራይ ክጉዳእ ምስ ብልፅግና ኮይኑ ይሰርሕ ኣሎ ንፌደራል ዝወቅስ ወይ ከምዚ ክገብር ይግብኦም ወይ ኣይገበረን ዝበሃል ነገር ብጣዕሚ ተጠንቂቁ እዩ ተዛሪቡ ጀነራል ሳሞራ የኑስ ንዕኦም ክንሓትት ምእንቲ ንሕና እንዶ ውዕሊ ፕሪቶርያ ንምፍፃም ዝግበአና ንግበር ብዝብል እዩ እናሸፈኖ ኸይዱ መንግስቲ ፌደራል ከም እሙን ፈፃሚ ውዕሊ ገይሩ እውን የቐሚጥዎ ናይ ትግራይ ዘለዉ ኣዘዝቲ ሰራዊት ናይ ትግራይ ዘለዉ መራሕቲ እቲ ውዕሊ ከይትግበር ይሰርሑ ከም ዘለዉ እንተ ፌደራል መንግስቲ ግን ግቡኡ ይፍፅም ከም ዘሎ ገይሩ የቕሪብዎ ብዛዕባ ናይ ፌደራል መንግስቲ ሕቶ ብዛዕባ ናይ ፌደራል መንግስቲ ፀገም ወይ ክፍተት ክሕተት ከሎ ኣደባቢስዎ ወይ ሸፋፊንዎ እዩ ዝሓልፍ ነይሩ እቲ ካልእ ብጣዕሚ ዝገርም ህዝቢ ወልቃይትን ፀገዴን ትግራዋይ እዩ ኣቦይ እውን ወልቀታ እዩ ህዝቢ መንነቱ ኣይቕየርን
يبل بزعبا ديموغرافي مقيار انت حتت جنرال سامورايانوس تحق لنا ركم أبوي والقتائل أوكي أبوي والقتائل قن أبوال عن كله سلزموتو قلنا شو عامتين كله سلزموتو زفلت تاريخ مزين عبا حفتو قن نوه سنة حقصع لبز قبر ما نقول عم حروينا كتول كلاقن سمعي فيني تقارئنا يتول مبر عم حروينا كتول سمعي فيني the same thing تول كايزلونكم أزي سباوي كم مماقرتي تتكم حادقينيا أب ودعونس زي مركوس زربا غيركا يوسد ناي جنرال سامورايانوس مخنياتو قبون عبد الرافعين قدمي قال عمتات تقارو إيوم نيرا لاليبلان قال كفال قوجامن قدمي 56 عمتات أقو يوم نيرا أيق إيرون زبهال حدوش ساينساوي معشوي زربا يوسي أنا والكتائية أبوي والكتائيو أبوي كوا بعد ما أيركب كلن أفيدش عمتا إيو ميتو جن حافتو نيرا الساب دحر لبز قبر زنبرت أنا زفلتا جن نسا أمحارو إنا إلا يتفلت إن سمعي يفلت إن كبلي تزاري مزولو بتعمل زقرر مالتي تقولوا هايكو خاب مربوطو كافت مبقلو تفنق إيلو تسديدو يزولو بكيندا أو ديموغرافي نقيرو حدش حزب ناسفرو إيوم زخدو زولو سلازي ناي جنرال سامورايانوس متعششوي تقرر ميو كزاربان زجدلي بمنغستي إثيوبيا زوقسو أو قدات بعلتهم يودؤ حاوريتا يبلين أي ملكتنن بزبلا حيلك آل استحوصأن زرباتات إيوزنات سقنيرو جنرال سامورايانوس نقال متقيق كاب زي مچو سبات حدا مخانو يفلت إيو حزون نحطوتات بتخكلنا منفصم زي ملاس إخات عزب زدلو مدى أختي ترحيو زوكر جنرال سامورايانوس أتي حزي أب مريت تقراي زفز أمزلون نسو زمن لسلو نوشتنا نرأين زبلن زطعام كخون يخله أي طعام أب تقراي زخون زلو حزبي بتأميتي موتالو بسقاين مكران بحمامن بتأميتني موتالو نسو زاربو زلو لكن مريت أي كايدي زمزلو دانيا شو زبهال حدا صنفنيا زخونا محراي كلاتنا وانت عزيبنا يقرمي يتوصلوا معالتات ويتوصلوا أوارح ناب معراب تقراي جيش نيرو مس جيتاتشو ردا خوينو كلاتنا ونسمعنا ينا نفتهم تكززب نتوهالو ببلصقنا منقس إثيوبيا زعطقو بسراويت إثيوبيا زعطقو زلو أنصار تقراي كواغو مسؤوم كوينو مريتكم كيتملسو أنا ون قالس خغبر يمساكم كوينه كواغا ايه مبالو كلاتنا نزو كوينه سلازي ازوم سوازياتهم ندانياچو اسفاكو تمزابالي كيملسو اب معراب تقراي كيدم فكرهم تبايلون تحتتلو جنرال سامورايانوس ناي تقراي وني يفكروا لو بزبل يملسو بطعمي محفر مالتي خاكل محفري معرا يخغبرو مكيرو ناتنا مريتنا تويرو حزبنا ابسقاينا مكران نحلو مريتنا يملس حق منغستي كبر وعلى بريتوريا يجي تكبر إلهم يمزحاتو زلو أزين تزي كوينو جن حزبنا خملس اللو كنملس قعم مسوءات خنكفرينا تمالز غفلنا مسوءاتون حزبنا ما أنت هالواتو ما أنت دحنتو يو حزون أبكين دا خوينو زموتلو منقد يلن إلهم بمزرابهم يفكروا لو لكع كمتي دانياچو أسفا أب معراب تقراي كيلو زفكروا يفكروا لو كوريو هذا خجبرو بالانس خجبرو مكيرو ناب كل الأمحرة كنأتو إنا يجوز فكرة تقرأي جنرال يلن وعلى بريتوريا يفتسم زبل تزيخوينو مالتي ملختي جنرال ساموراغن أب معراب تقرأي كومو مبالهم يجبو أميو تخكل يوم مخنياتو نسخمون تفكروا يخم دلهم يجوز الله سلازي جنرال سامورايانوس ناي أبي أحمد ملختي أب مسراز تسأميدو كم زولو إخا مجزن سابتخيل تعمز حزن مالتي كبراتن فتواتن بيت سمنا اسكي ناي جنرال سامورايانوس حسب وي ذهبوا قال محتتا ملكتكم زلوكم ريتو افتي ريتو موهابي كتغرفولنا بزقات امزي كنعدمكم ندلي ابز حلف صومن ون كلاتنا نفلطينا جنرال سامورايانوس نتغراي كمرح عدل يوهابني كبل تسمع منبارو زذكريو جنرال سامورايانوس
أبدا 17 ዓመት ቃልሲ ህዝቢ ትግራይ ተጋዳላይ ዝነበረ እንትኾን ኣብ ውትድርና ወይ ድማ ኩናት ብጽቡቕን ብድኽመትን ዝግለጽ ናይ ባዕሉ ታሪኽ ክህልዎ ይኽእል እዩ። ኣብቲ ዕጥቂ ቃልሲ ዝነበረ ፖለቲካ ትግራይ ይኹን ኢትዮጵያ ናይ ገዛ ርእሱ ናይ ፖለቲካ ቅዋም ዘይነበሮ ነገር ግን መዋእሉ ኣብ ናይ ቀዳማይ ሚኒስተር ነበር መለስ ዜናዊ ቅዋማትን መርገጽታትን ተንጠልጢሉ ኩሉ ግዜ ኣብ ዝግበሩ ዋዕላታትን ገምጋማትን ናይ ባዕሉ ቅዋም ዝሕዝ ምስ መለስ ተጣቢቁ እናተሓሽከረን ናቱ ትእዛዛት እናፈጸመ ዝመፀ ሰብ ምዃኑ ብዙሓት መቃልስቶም ይገልጹ። ከምኡ ስለ ዝኾነ ድማ ኣብ ዝግበሩ ምትዕርራያት ወሳኒ ቦታ እናተዋሃቦ ዝመፀ ልዕሊኡ ዓቕምን ብቕዓትን ዝነበሮም ኣዘዝቲ ሰራዊት ግን ብመለስ ዜናዊ ልዕሊኦም ክቕመጥ እናተገበረ ክሳብ ጠቕላሊ ኢታማዦር ሹም ኢትዮጵያ ክበፅሕ ዝተመረፀ ሰብ ከም ዝኾነ ኢና ርኢና። እዚ ዝኸውን ዘሎ ድሕሪ መስዋእቲ ሜጀር ጀነራል ሓየሎም ምብራር እኒ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ እንትኾን ድሕሪ ክፍፍል ሕወሓት ጀነራል ሳሞራ ጠቕላሊ ኢታማዦር ሹም ስልጣን ብምሓዝ ንልዕሊ 17 ዓመት ዝጸንሐ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ንምሕላውን ንምክልኻልን ካብቶም ቁልፊ ተልእኾታቱ እኳ እንትኾኑ ብዙሓት ሓቀኛታትን ብሉፃት ተጋደልትን ላዕሎት ኦፊሰራት ተጋሩ ብምብራር ናይ ባዕሉ ምእዙዛትን ተላእኽትን ብምፍጣር እናሰርሐ ዝመፀ ኣብ ትካላውነት ዘይሰርሕ እኳ ደኣስ ትካላውነት ናይቲ ሓይሊ ምክልኻል እናፍረሰ ዝመፀ ምዃኑ እውን ብዙሓት ብዘይ ኣግባብ ዝተባረሩ ኦፊሰራት ይገልጹ። ጀነራል ሳሞራ የኑስ ግን ንመንን ነየናይ ዕላማን እዩ 17 ዓመት ተቃሊሱ ኢልካ ከተሓትት ዝገብረካ ድማ ብ2008 2009 ዓመታት ፀረ ተጋሩ ኣብ ዝነበረ ምንቅስቃስ ብፍላይ ኣብ ከባቢ መተማን ጎንደርን ኣብ ልዕሊ ተጋሩ ብመንነቶም ዝበፅሕ ዝነበረ ጥቃት ጠጠው ከብሎ ይትረፍ ብነበር ቀዳማይ ሚኒስተር ሃይለማርያም ተኣዚዙ እውን ጠጠው ከብሎ ፍቃደኛ ኣይነበረን። ንህዝቢ ትግራይ እየተቃሊሰ ዝብል ሕወሓት ምንም ዝገበሮ ፃዕሪ እንተዘይነበረ እዚ ኣብ ኢትዮጵያ ዝተፈጠረ ናዕቢ ስዒቡ ኣብ ልዕሊ ተጋሩ ዝጥጃእ ዝነበረ ናይ ጥፍኣት ኩናት ዝተማልአ ሓበሬታ ከም ዝነበሮም ግልጽ እንትኾን ብዙሓት ቅዱሳት ኢትዮጵያውያን እውን እቲ ጥቃዓት ጠጠው ንምባል ሓሳብ የቕርቡ ከም ዝነበሩ ይኹን እምበር ኮነ ተባሂሉ ተጋሩ ብመንነቶም ክጥቅዑም ዝገበረን ኣሕሊፉ ዝሃበን ጀነራል እዩ ጀነራል ሳሞራ የኑስ። ድሕሪኡ እውን እንተኾነ ጉዳይን ድሕነትን ህዝቢ ትግራይ ዘይንታዩ ትሕቲ ሽመቱ ሽልማቱን ብምንባሩ ኣስተውዕልዋ ዝተዋሃቦ ናይ ህዝቢ ድሕነት ናይ ምሕላው ምክልኻል ሕገ መንግስታዊ ሓላፍነት ዘይተዋፀም ጥራሕ ዘይኮነ ምንም ዓይነት ተበግሶ ዘይርአየ ትምህርትን ፍልጠትን ዘይብሉ ብምዃኑ እውን ካብ ናይ ግብፂ ናዕብን ናይ ምክልኻል ሓይሊ ኣብ ምርግጋእ ግብፂ ዝተጣወቶም ተራ ተመክሮ ክወስድ ዘይከኣለ ድኹም ሰብ ምዃኑ ዘመስከረ እዩ። እሞ ደኣሎሚ በበየናይ ሞራልን ተቆርቋርነትን እዩ ንትግራይ ክመርሕ ዕድል ይወሃበኒ ዝብል ንእዝኒ ዘስደምም ወጊዕ ዘስምዕ ዘሎ ጀነራል ሳሞራ የኑስ ኣብዚ እዋን እዚ ትግራይ መራሒ ብምስኣና ምክንያት ብምግባር ማንም ገዝረኸብኩ ኢሉ ከም ማሓደር ዕድል ክረክብ የብሉ። ትግራይ ናይ ብሓቂ ቆራፅ ናይ ለውጢ መራሒ ኣብ ናይ ለውጢ መስርሕ ክትረክብ ንለውጢ ምቅላስ እዩ እቲ መፍትሒ ዝብል እምነት እዩ ዘለና። እስኪ ፍትዋትን ክቡራትን ቤተሰብና ኣብዚ ዘለኩም ርእቶ እስኪ ኣካፍሉና። ንስኻትኩም ከ እንታይ ግንዛቤ ወሲድኩም ካብ ናይ ጀነራል ሳሞራ የኑስ ቃለ መሕትት ወይ ዘረባ እንታይ ተመክሮ ወይ እንታይ ዓይነት ሓሳብ ወሲድኩም ዝብል ሕቶ ናባኹም ክነብሎ ንዝነበረኩም ጻኒሒት ካብ ልቢ ኢና ነመስግን። ብቐጻለ ግን ብኻሊእ ሓበሬታ ክንረኸብ ኢና። ክሳብ ሽዑ ግን ሰላምን ጥዕናን ንዓኹም ተመኒና።